عليكم ومرحبا بكم. جينا اليوم الفان فيستيفال اول اديسيون باش نشوفوا ناس الغيوان وشاب خالد. يلا معايا نشوفوا الاجواء. جيت غير هكا كامل باش نعيشوا الجميع لحظات جميله. لما نكتر بغيت الصداع وبغيت بزاف ديال الصداع للشاب خالد. عليكم بونسوار. Fan Festival, badi mzyan, super. C'est surtout la cause noble qui réunit Atnas Kamli Lyoma. On sait que c'est au profit de SOS Village, l'une des meilleures associations de l'économie du Maghreb, pour les titres des causes juvéniles pour protéger les enfants et leur intérêt. Voir tout ce beau monde, alhamdoulilah, juvéniles, ou à de la variété des artistes de l'économie, ou demain il y aura encore des humoristes. Donc, il y a un beau mix. Et ça fait plaisir d'être là aujourd'hui. Voilà. Il y a des amis pour le Covid qui n'a pas besoin de la production. Mais d'abord, il y a des amis, Inch'Allah, je dis, pas mal d'artistes. Il y a aussi des projets télévisés, Inch'Allah. Ou il y a une belle surprise pour le public. Un dernier mot, Limen. Je vais vous dire comme Kamlin. On doit vivre tous dans l'amour. Nous devons avec amour. ونكونوا مزيانين مع الناس كاملين والحياه فيها كرمه. ميرسي بوكو. كيفاش ليديسيون الاولى ديال فام فيستيفال؟ صراحه واعره واعره بزاف. شوف شحال ديال الجمهور تبارك الله جا. صافي دغيا. كيفاش المشاركه ديالك في كليب فيديو ديال مهبول انا اللي ضرب بزاف ديال لي فيو دابا؟ المشاركه ديالي في مهبول انا ما كناش معولين عليها وتبارك الله الحمد لله ضارب دابا غادي حتى 100 مليون تبارك الله والله يسر فيها ان شاء الله. قول لنا الجديد ديالك في السوشيال ميديا شنو كدير دابا؟ الجديد ديالي ان شاء الله غنحلوا واحد المحل ديال البازارات خليكم على الخير. من روايح البازارات. فهميني على الرجوع مال. شفنا الشاب خالد وحتى لا تقريبا دوني في الكاميرا غاشا نتفرج على الجو ولا لا؟